مشاحة، صار له يومين ما عنده احد يداريني. اخ يا يمه. صباح الورد من امريكا، ميشيغان. اشتاقيتوا لي؟ شلونك جاسم؟ نورت ادمن. مريقة، شلونكم؟ نوركم يا بعد اهلي وطوايفي. خلص منا وروح نفتح بالحساب الجديد بجاكو. okay، اريدكم تعلقوا لي اياه تعلق. عاشت ايدكم على الاضافات. اي انا بمشيغن يا روحي. فديت حسنك وجمالك. thank you. يلا نبلش. الهدف فوق، كملوا لي اياه، كملوا لي الهدف نفسيا تريحوني. نسوي ريوق. وجبت الاولى، وقف الاكل من البارحة الساعة 5. وجبت الاولى راح اسوي لحم مثروم، بصل ما عندي للاسف، لازم اطلع اشتري. لحم مثروم وبطاطا ناعمة، طماطه وبيض، وطماطه وبيض. okay، ونسوي السلطة مالتنا الافوكادو ويا الزيتون المقطع، سلطة الزيتون، زيت الزيتون، وشاي حار. نعناع ما عندي، لازم اطلع، يعني محتاجه هواي شغلات صراحة، لازم اطلع اشتريهم. قاعد يسمعوني؟ ما شبيه هذاك الساعة يقول لي المايكروفون. اوف، خل اغلق البلوتوث، خل اغلق البلوتوث. معانا تريق. جاكو حساب مثل تيك توك، حساب جديد مثل تيك توك. هناك نروح نبلش بعد، هناك وهنا، هناك وهنا، هناك وهنا. ما عندي، oh my God، نسيت مية من البارحة بالثلاجة. yummy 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 yummy. ما عندي لا نعناع mint، ما عندي، وما عندي بصل اخضر، ولا بصل اخضر ولا بصل كبار. اريد اسوي صدر دجاج ومحتاجة همتين بصل، واريد اسوي قلت ارجع منه واسوي مرة السوا، بالبحر رجعنا متاخرين بالليل ونسيت. اصلا انا ما راح اسوق بالليل لان المسواق بس الصبح فريش، ورا الساعة 3 الظهر يصير كله مشلونه. جمال عيونك حياتي. هسه خلي يجي الليل، هسه طينا فنتك دونا صبحنا تفتحين بالليل، خلي يجي الليل خلينا نشوف الليل. والله كريم. الهدف جايز، الهدف الهدف الهدف. مثل اللي بريشته خلص الزيتون، طلع زيتون كبير نخلي بالزيتون الصغير. okay، طلع زيت زيتون من الكبير نخلي بالصغير. جو كلش حلو اليوم بس كلش بارد. Thank you حبيبتي، thank you. زيت الزيتون استخدموا هاي النوعية الخفيفة، okay، مو ذيك السودة الثخينة، ذيك مال الشعر، هاي مال الاكل تصير خفيفة. Thank you. Thank you so much. لا بعدني اليوم افتح بجاكو حبيبتي، اليوم افتح بجاكو. هدولة thank you حبيبتي. أنا هم مشتاقة لكم، ترى بس البارحة ما فتحت، ترى بس البارحة ما فتحت يعني. تحبوني؟ تشتاقوا لي؟ تشتاقوا للطلايب، يا أهل الطلايب انتم. صبحكم الله بالخير حبيبات قلبي، صبحكم الله بالخير والعافية، ومسيت العافية عليكم وصباح العافية علينا. حساب واحد إلي بجاكو رسمي ونزلته هنا، هو هذا رسمي. اكو وحده مدري واحد ماخذ منتحل انتحال شخصية. اني دول اللي ينتحلون شخصية ما ارحمهم، ما ارحمهم وبزعهم العافية. ليش؟ لان احتقر شخص ياخذ نفس الصورة مالتي وياخذ يكتب، ما يكتب لا fans ولا جمهور ولا جيش ولا شيء، لا يكتب نادين الطائي اعلامية، يعني يكتب نادين الطائي اعلامية، يعني على اساس هاي هي اني، وماخذ صورتي وماخذ copy paste. شاكو اني كاتبه هنا، مسوي له copy paste ورايح هناك كاتبه، لا كاتب fans ولا شيء. بينما اني اكثر وحده ادعم fans اتي، يعني ادعم الحسابات اللي بيها fans، ينشر لي او ينشر قصص او شيء اني ادعمه. ليش؟ واقول لهم غيروا الصورة ماما. انت دخلتي هسه ال fans اللي ندوش، fans ندوش اللي خاله صورتين، صورتي ويا صورة. افتح الخاص وشوف ايش دزيت لك. انت غالقه الخاص، روح افتح الخاص وشوف ايش دزيت لك. لازم تخصصين الخاص، تخلين الناس معينة انه يحجون وياك، ما يصير تغلقينه كله ماما. فاللي تكتب fans او يكتب جيش او يكتب شيء، اني احترمهم واضيفهم وادعمهم، بس مال انت مدري انت ماخذه صورتي، مال انت مدري انت ماخذه صورتي ورايحه ومسويت لك account وهناك كاتبه نادين طاعة اعلامية بجاكو. يلا okay، هذا ما بي فيديوهات جاكو، يلا هذا يعتمد على اللايفات فقط، live ومايكروفون، يعني live وصوت. يلا نشرب التبوج هسه دا فتحتي live، ونشرب التبوج هسه دا طلعتي صوت، فتحتي live بصوت. ترى قبل الناس كانت غشمه، وقبل كانوا يصدقون، وقبل كانوا من قد حبهم الي يا حساب يشوفونه يضيفونه. هسه العالم فطنت وصارت اذكياء، حركاتكم هاي بطلوها. روحي، انا رقعتك block، زين، وبلغت الشركه، هسه يطيروا الحساب. هو ما بي اصلا 400 شخص. تحترمين نفسك، ما تحترم نفسك تكتب fans وتغير الصورة وتغير ال bio، اهلا وسهلا. تبقى منتحل شخصية كامله، صوره وكلام كله، وحاط العلم الامريكي والعراق وكله والقلم وهاي، لا حبيبي، تفاهمنا يكون جدا صعب في هالمرحله. شنو هذا الميكروفون؟ مايكروفون كل ساعة نازل لي من فوق، نازل لي رساله. شنو مايكروفون؟ ودق موجودة بال live؟ انتي جاية؟ لا، اذا موجودة، اذا قاعدة ما عندي شيء تعالي. الاكل احسه ناقص لان ما بي خضرة، اكل ما بي خضرة ما احبه. شهودة، يا شهودة، يا شهودة، يا ماما، يا شهودة. شكرا شهودة حبيبتي. يوم يلا فاتحتها مسك وختامها مسك ان شاء الله. هذا الافوكادو راح اسويه ويا هاي حبابة ويا خيار. okay، خلي عليه خلط تفاح. هاي الطماطم راح اخليها ويا المخلمة. هذا اللحم راح اخليه ويا المخلمة. يا شنو هاي؟ بعد هذا شكرا شهد، شكرا حبيبتي. بنات سووا share حبابات، هسه اجيكم. اريد share، اريد السهم اشوفه الازرق تارس الشاشة. يلا ماما، حبابات بنيات. اي، اقصدك انت حبيبتي، اي، حاطه صورتي ويا صوره ثانيه. اقصدك انت حبيبتي، افتحي لي الخاص، اريد احكي وياك. ماشي ماما، اني احبك وضايفتك، وانت تنشرين مقاطع حلوة وتسوين شغلات تعجبني، فاكو شغلات اريد ابلغك بيها بالجديد. حياتي قلبي انت، افتحي لي الخاص. راسلتك لقيتك غالقته. حاطه حنه؟ شنو حاطه حنه؟ شنو حاطه حنه؟ ما شعري قدامك، حاطه حنة شنو؟ ضعنا بدونك، ادري بيجن، والله العظيم تكسر الخاطر بدوني، ينكسر قلبي وجيجن. اقسم بالله اباوعلكن البارحة تكسرين الخاطر، تطبن منا وتطلعن منا. اقسم بالله اباوعلكن البارحة كسرن خاطري واطب بالمخفي، اخفي اسمي وادخل حتى لا تشوفني. خطيه، اقول بس يشوفني هسه يظل يعتبن علي، واني كل شوي لا اتحمل عتبهن. نظل نعيد بالقصص. والله العلي العظيم، والله العلي العظيم، من اشوفكم ما افتح، اني اشوفكم، ادخل للتيك توك اشوفكم. صباح الله، كانت عندي عند علاوي عنده مراجعات وشغلات، يعني كومة شغلات. كملت البارحة الساعة 8 رجعت للبيت بالليل، و8 ظلمه ترى by the way، يعني غير الوقت كلش ظلمه، شوارع فارغه. رجعنا بالليل، كنت يم بيت امي، صار لي يومين، that's why ما فتحت. والله رجعت تعبانة وما يسوى بعد، يعني ب8 ما تسوى. فاني اكثر شيء افضل live الصبح، هيك وقت عندكم بالعراق كلش حلو، يعني الوقت عندكم ما بي شيء. حبيبتي كل شيء ما بي علاوي، الله يسلمك يا قلبي. تشيك اسوي له كل 6 اشهر، اروح اسوي له تشيك عند الطبيب، يعني تشيك دوري. لا ما بي شيء، كل شيء ما بي. ياخذونه يتشيكونه من فوق لجوا. اكلي ليش طيب اني؟ ها؟ احد يفهمني ليش اكلي طيب؟ ليش؟ خلصنا تقريبا، مخلمة خلصت. شاي على النار، ضاجلين ما عندي mint، احب اشرب الشاي ويا ال mint، بس يلا مو مشكلة، مو مشكلة، مو مشكلة. احمد شوف قد احبك اني احمد، حتى الشاي ما اشرب الا شايك، يعني انا قد احبك يا حميدان. شوف شوف العلاقة الوطيده بيني وبينك، شوف العلاقة الابديه، شوف ايش قد احبك اني، حتى الشاي ما اشرب الا الشاي اللي اسمك بيه، حتى تعرف انا شلون سند الك وكفو. اتقل استكن. ال fans اذا موجود، الهدايا توصل كلها صوريها، سوي لي فيديو شلون تسوي تودق. الهدايا توصل لي كلها ويا اسماء الدازيها، اريد يعني من يندز الاسم اريد تسوي لي فيديوهات وتمنشدي لي ماما حبابة، حقهم علينا. بنات، بنات، منو مثلي؟ منو مثلي؟ طول ما تطبخ حلقها يشتغل، يعني طول ما تطبخ الحلق يشتغل ما يسكت، ومن تجي تريد تاكل شوية وتشبع. لو تصير نازوكية، على اساس هي نازوكية، ما تاكل هواية، عود على اساس هي شبعانة. بس اني اي واحد عنده طلابه ثقيله يدزقس، okay؟ طلابه ثقيله، مو طلابه تعبانه، خاني وما خاني. روح اقرا، ارجع خلص، ارجع للبيت. روحي اقري حبيبتي، روحي ماما، اني موجوده، بس القرايه موسمها واحد ويروح، بعد ما يرجع. روحي اقري. مساء الورد صباح. انا عمري 14. كل الهلا بيك ماما. تكبيس وهدف و share، وال share اهم من التكبيس عندي. ال share اهم من التكبيس، يعني ال share يطلعنا explore، التكبيس لا، مجرد يقوي الحساب. هو قوي بيكم ان شاء الله. عيوني حمر منين ماما؟ من الكريستال؟ يا كريستال هذا العيون حمر منه؟ ايش قد قريتي قصص؟ ما راح تقرين وحده تشبه قصتي. يا يابا، كل كان هيك تقولن، كل كان هيك تقولن. ندو جمالك حبيبتي. خالي يحب محتواك، وش خالك جابه بالنص؟ شاو انتي؟ ها؟ خالك جابه بالنص، خالك جابه بيناتنا، جابه خالك بيناتنا، شاو انتي؟ شو اللي علاقة بخالك اني؟ اهم شي عندي انتي. صار ما ارتاح للخوال انا بالفترة الأخيرة حيل، لا الخوال ولا العمام. ودق ما هي ودا اقول. ودق ما هي ودا اقول. لاك حياتي، نورتي يوم. سيف منور، شهودة منورة، بغدادي، كلكم منورين. فاز نتوش مثل ما قلت افتح الخاص، خلص وارد احكي وياك. زيت زيتون حبيبتي، النوعية الخفيفة مو الثخينة. سراوش الثخينة. سيوفي شكرا. سراويش الثخينة وراويش الخفيفة، وأراويش هذا إلمن يستخدم وهذا إلمن يستخدم. حبيباتي انتبهوا فدوة، مو بس تشترون تدفعون فلوس، حبابات انتبهوا. مسواق يراد له واحد ينتبه له كلش قوي، ان غلطة صغيرة تراويج النوعية اللي تستخدمينها لشعرك، لبشرتك، الأمور التجميل، وأراويج الزيت اللي تستخدمينه للأكل فقط، للطبخ. عندي اثنيناتهن جوا. أنا كلش أحب الأفوكادو guys، ما ينجرع بس أحبه. مثلك انت شلون جويسي ما ينجرع وميت عليه؟ بالضبط انا والافوكادو قصة حب، ما ينجرع، لا طعم لا ذوق لا رائحة. انا كلش احبه، بس الفرق بين الافوكادو وجويسم، هذا بيه فايدة، جويسم ما بيه فايدة. انا جرعة هو ما ينجرع لان اعرف بيه فايدة الي والجسمي والبشرتي، بس جويسم اللي عندك ما بيه فايدة، المن جارحته ما ادري. Yummy. ضحكت الفطيرة، ضحكت، فرحت، فرحة من نحكي على جويسمي، طيرا من الفرح. وحق الله لاحظت بس احكي، يعني مو احكي عليه حشاه، يعني مو احكي عليه، يعني احشش، okay؟ بس احشش شويه على جويسم، سنيد مي بارد ينزل على قلبها. يمي هاي يمي guys، ترى يمي هاي مي بارد ينزل على قلبها. من اسد ال live اسده وتروح تتلوق له، بس هي تفرح خطيه مكبوته ما تقدر تحكي، تخاف. تجي نادين تحكي بمكانها ترتاح نفسيا، تقول واخيرا واحد حس بيه. Oops، uh-oh، احترق، uh-oh. خلصت المخلمة، خلص الشاي، المي كامل جاهز، والزلاطة قاعدة اسوي بيها راح تخلص almost. Okay، نقعد هناك لانه ظهري ظل يوجعني من الوقفة. البارحة ايش قد سقت ساعة رايحين المكان ونازلين ورايحين ومكملين، وديت علا أول مرة بعد للحلاق، حلق وكمل، ورحنا بعدين كملنا شغلات، وبعدين انزل واصعد، وبعدين رحنا للطبيب خلصنا انزل واصعد، بعدين رحنا تعشينا انزل، ورحنا بعدين هماتين مشوار مرينا انا وياه، بعدين رحنا الصيدلية، بعد يوه 8:30 من طبيت للبيت. هاي الافوكادو اللي بقت شو نسوي بيها؟ هذا الاختراع الجميل جابت لي اياه نوسه. هذا الاختراع اللي جميل هو يستخدم اثنين، يستخدم تحطينه على شعرك، واحد ثاني ذاك كبير، وهذا الاختراع الجميل الكلش كلش مفيد بالمطبخ صراحه، صراحه يعني ما يعني خلصت باكيت وهذا الثاني. شنو هذا نادين؟ هذا مثل الغلاف تغلفين بيه المواعين، من هاي ال oil لاينات يسمونهن ذني، نوسه تطلب دومها عشاقها. شوفوا هذا. تغلفين بيه اي شيء، ماعين عندك، طاسه يبقى بيها اكل، كلش زين ويحمي شو اسمها، يحمي الاكل الباقي. اكله ضامتها مثلا لزوجك، اكله ضامتها الشخص. هاي شوفوا، that's it. باعوا، تخلونها كلش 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 تعجبني. خلصنا عندي شيء، تجيب الثاني، لان انا استخدمها مرة واحدة يعني، by the way. ما عندي نعناع، ما عندي نعناع، احس الاكل ناقص. هاي خلصنا الافوكادو، خليت شوية نص افوكادو وشوية خيار. هسه اجيب هذا، راح يخلص، من كاسكو اجيبه، كلش طيب guys اللي عايشين بامريكا. لو سمحتوا كملونا الهدف، لو سمحتوا، لو سمحتوا كملونا الهدف. فضلا وليس امرا. يما ريحة زيت الزيتون، يما ريحة زيت الزيتون يما. أنا ليش أحب السوريين؟ هم أحد يسألني ليش تحبين السوريين؟ ليش تحبين الأجواء السورية؟ أحد يسألني خلي أجاوبه. ليش تحبين الأجواء السورية؟ لأنه عندهم اهتمامات ببعض تفاصيل الأكل أني كلش أحبها كنادين. عندهم قعدة القهوة، قعدة الأرجيلة والقهوة واللمة، عندهم المخللات، بقدونس، شو اسمها، يسمونها هي المقبلات، يسوونها بايديهم. يعني اغلب العوائل السورية او النساء يسوونها بايديهن. زين، شغله الاجبان عندهم مو يعني مو اكو ناس تجيب هيك وتحط، هم لا. انا ما اعرف، انا عشت بسوريا 6 اشهر، عشت بسوريا 6 اشهر، 2012 رحت. صراحة صراحة وكانه عايشه بالعراق، يعني ماكو فرق، عبالك قاعدة بنص بغداد. والله العلي العظيم ما حسيت اني قاعدة بدولة ثانيه. ولو ما تصير هاي الهوسه اللي عندهم خطيه وانغلقت السفارة على مود سفري، انا رحت بقيت يمهم، نقلت ال case مالتي. يعني هو احلى شيء سوريا كانت بوقتها كلش تلائم الناس والله العظيم. ولو ما تصير هاي الهوسه ويجون ذولا جماعة الاسود وتنقلب الدنيا، والله ولا طلعت من سوريا والله لحد ما اسافر. بس انسدت السفارة والدنيا احترقت ونقلوا ال case مالتي. رجلي خضراء. صعد مرام خبر دخل خب خلاه كل هسه خلت تستربي. كل شنو صعدتن دزن قستات، كل شنو صعدتن، كل شيء ما عندي. اليوم عطله وكل شيء مكملة وكل شيء ما عندي. باكر اطلع اتسوق، هاي نواقص بعد شوي العصر، لأن لازم اروح اجيب بصل و mint. بدي اسوي كباب عروق، مشتهيه كلش كباب عروق. عندي لحم مثروم واريد اسوي صدر دجاج. علاوي عندي كلش يحب صدر الدجاج، هم زين علمته عليه. شنو اسمك؟ تعالي تعالي، رغم اني اريد اكل ترى جوعانه، بس تعالي. السلام عليكم. وعليكم السلام. الو الو. هاي مو تو كتبت هسه تعليق وثبتته فوق وراح اموت وراح اموت. هاي هسه مو تو كتبت تعليق فوق، كتبت راح اموت وراح اموت وانا بدي اكل ووقفت اكلي على موتها وصعدتها انقهرت عليها. وين راحت؟ العظيم زين لا اسوي شر ما يجيك. ميتة من الجوع انا، ما يصير اتاخر بالاكل مالتي، وجبتي لازم اخذها بوقتها. قريت تثبيتك ووقفت كل شيء، قلت تعالي حتى لو تطولين ابقى ما اكل. ما يصير انت تحكين واني اكل، مو حلوه. تصعدين تسوين كتم اخر شيء تروحين تنزلين، ليش؟ ليش كتبتي ثبتي تعليقك؟ ليش؟ اذا انت ما مستعده. صبري لهسه اخلص اكل وندير هناك بالصاله، نسوي قهوتنا ونقعد ونسولف، ما عندنا شيء. طني طلايب كان ما تخلص. انا هم خطيه، هم لازم عندي طاقة حتى أتقبل هذا مالتكم المشاكل، ما يصير أني بدون أكل وأسمع مشكلة، ما عندي طاقة أعطيك حل. بغدادي.com. جاسم بغدادي بعد لا تثبت أي تعليق، بس تعليق الهدف لو سمحت بين ما أخلص أكلي. بقى شوية خلط تفاحة، أخلي هاي السلط مال الريوق مالتي، عاوزها بس نعناع، ناقصها بس نعناع، بس يلا مو مشكلة. سراويها سراوي صار تدللين. هذا خلط تفاح جنن من كاسكو. ناديني من ناس قوية الصالة. صحيح. والله صحيح، اقسم بالله صدق من ناس قوية الصالة. هاي قوية. اروح فدوة، اروح فدوة النظر كان 6 على 6. روح فدوة النظر كان هذا 6 على 6. مرة سويت اظافيري بديكير، سويت اظافيري بالصالون، رحت بالسبا سويت اظافيري وصورتهن، يعني صورت اللون مالتهم. بنات حبيباتي بالسناب دوم يقول لي نادين صورينا الالوان من تغيرين اظافيرك، فصورتهن عادي، يعني حطيت الكاميرا تذكروها، فحطيت الكاميرا قلت لهم عاشت الايادي وهاي هنا بامريكا، ورفعت الكاميرا وصورت ايديا وراح السناب نشرته. حلو؟ لا مو حلو. okay نادين okay. ما اشوف لك الا سنيدس، يعني انت سنيدس، انت مكانك باليابان، انت غلط موجوده بيناتنا، انت كفر، يعني احنا ناس فقره، ما يصير انت تكونين بيناتنا، انت هناك تروحين تصعدين فوق فوق. وما اشوف لكم الا سنيدس ماخذه صوره رجليه ومزومه، مسويه zoom، حاطه circle بين اصابع، يعني انا يعني وحده بصف اللخ رجليناتي، ومصوره الكاميرا ورافعتها هيك وماخذه screen، يعني ماخذه للفيديو، من الفيديو ماخذه screen ومسويه لل screen zoom. انا احزش بس على الفراغ، بس على الفراغ اللي عندك مسويه zoom وجايبه circle دائرة وخاله على وحده من اصابع رجلي. تذكرتها، اي هاي نزلتها بالساعه. هاي كارثة هاي، بس okay sorry، يعني هي نبهتنا على شيء انا ما منتبهت له، يعني هي نبهتني ورحت غيرت الصراحه، يعني بس شوفوا شوفوا قوة التفكير والفراغ. كانت تقول لي: نادين، اصابيعك الكبار ما متساويات، عندك اصبعك الايمن، طبعا هي الكاميرا تعكس، هي تقصد الايسر، تعكس الكاميرا، عندك اصبعك الايمن من فوق المربع شوية عريض، عندك اصبعك الايسر لا، صاير على شكل دائري، فما متساويات، روحي رجعي لها قولي لها خل. هيك خذ انت، هيك خذ يا جويسم، وجاي تتناطح وياها، ها جاي تتناطح وياها. انت هيك خذ لك وحده هيك عندها خلق، هيك عندها خلق، جاي تتناطح وياها. ابو ثرب، وينك ووينها؟ وين تقدر لها هاي انت؟ هاي ما حد يقدر لها بس نادين الطائي. والله شفت ال zoom، شفت يعني الصورة سويت لها زومتها، قلت رجعت باوعت على رجليناتي، اقسم بالله طلع كلامها صحيح، طلع كلامها 100% صح. رجعت ثاني يوم، روان يوم حبيبتي نورتي، رجعت ثاني يوم للاسبوع قلت لها عدليه ترى لاني ما بالساويات. يا جاي يغلط، من جاي يغلط؟ من جاي يغلط؟ تعليقات تخبل، ما جاي اشوف اي واحد يغلط. اختفت حتى من الاتصالات، كلها اختفت. حبايبي guys، حققوا لنا الهدف، حققت يا شهودة أول بداية وكان 4 نقاط. يلا تعالوا خلص، تعالوا يلا مشونا هناك، تعالوا يلا تعالوا خلينا نتريق. هاي أجواء الصباحية أموت عليها، صوت فيروز الصبح. أول ما أقعد الصبح أشغل الأذكار، أول ما أقعد الصبح أشغل الأذكار، بعدين ورا ما تصير بال9، 9:30 أشغل فيروز، أسوي قهوتي، أسقي زرعاتي، أفتح الشباك، أسوي بخور، أبخر البيت، أغير الملح اللي أخليه أنا بالأطراف مال البيت، بيت نظيف يلمع، أرتب أكو ترتيبات. علياء شكرا، علياء يا قلبي شكرا يوم، شكرا. الاستشارات الباقيات 4 بنات عندي، باكر من الصبح اخذ شن من علاوه، باكر school صبحيه عندي كلها فارغة اخذ بها استشارات، بس بال weekend انشغل. زين افتح شموعي المعطره، واقعد قعدتي واحط قهوتي واقعد، هاي قعدت الرواق الرواق الرواق، والتليفون اسويه silent silent، لو اشغل فيلمي ادخل على Netflix اشغل فيلم، لو اروح على شاهد اشوف مسلسلتي. هالايام دا اتابع الخائن، اني اتابعه الي قصد بي اتابعه، ما اتابعه ما عندي مجال، ما عندي وقت وهاي، لا الكلمة حبيتها لانه مدمرة حياتي من وراك، فدا اتابعها. okay، ف هذا وقت رواقي، فأنا استغنيت عن هذا وقت الرواق وفتحت وياكم live حتى اسمع طلايبكم، فلازم تقدرون. okay دين okay. ماكو نعناع اليوم. الاكل هيك بينقص، ماكو نعناع، ماكو نعناع. Guys، اريد فلاش. جاسم، جاسم، هاي السوالف انت تعرفها. اريد فلاش صغير هيك ويثبت هنا ويشغل من اقعد هاي القعده، لانه هذا التليفون كلش قاعد يضايقني. شوفوا، افتح الفلاش مالته، افتح الفلاش مالته، لازم اخليه تصير عندي اناره. اني ما اريد هيك، انا بنيه احب الشغلات السهلة بالحياه، ما احب الشيء الصعب. ما لي خلق، والله العظيم ما لي خلق اتعب تفكيري واتعب نفسي، ما لي خلق. Okay، فاريد فشي ثلاث طائرات. منو الدز الثالثه؟ دا تصورين fans نتوش؟ دا تصورين؟ بعد ثلاث طيارات، مو دا اقول ماشي. فاريد هذا الفلاش اللي اخليه يمي هيك، اثبته هيك مثل stand، وينطيني ضوء صغير، يعني مو كبير، مو ذنيك هذا او ذاك، لا، هيك صغير هيك تخلي. Okay بعدين، okay، شو اسمه المسلسل؟ خي اسمه الخائن. قمر اليوم، انا يوميا قمر، بس انت عيونك اليوم نظيفات زيادة عن اللزوم. انا يوميا قمر حبيبتي، انا اقول للقمر غيب واني اقعد بمكانك، انت ما تدرين. اسف عليك، مع الاسف، مع كثير الاسف. Okay، دز لي صورته عافيه، خلي اطلبه من امازون. انا كلش قاعد اضايق من هاي اسمها، ويصرف شحن، يخلص تليفوني، يخلص الشحن من افتح الاناره بي. اريد واحد هو already جاهز على ال battery، على الشحن، whatever. Tracksuit ك حلو قدام، شو راعيته؟ منين ملابسك؟ من السوق. هاي المخلمة كلش طيبة، جنن، كلها بروتين و carb، دهون صحية. اوه، نسيت اراوي كان الدهين هسه. فدوة ذكرني، فدوة، ترى والله انسى. هسه من اقوم اغسل بماعين ذكرني. اللي ينادي راوينا الزيت الزيتون اللي للطبخ وزيت الزيتون اللي للشعر، وتجيبين مال الشعر تستخدمينه، ترى مال الشعر يصير كلش غالي. نسيتي فيروز؟ فيها فيروز. روان، أتمنى أدز طيارة بس ما أعرف. علموها، علموها. الطيارة مو ببلاش حبيبتي، طيارة تاخذين مقابلها استشارة. ما عندي شي ببلاش أني، أي شي يجيني مقابله أنطي. شو كنت تفتحين قصة بصوتك؟ والله ما أدري، إنه أنا عندي كلش هواي قصص، والله العظيم ما أدري. أقول لكم هذا جاكو شو ما بي فيديوهات، ها؟ شو هذا جاكو ما بي فيديوهات، شو بس هذا جولات. كل ما فتحه يطلع لي راجو قدامي، ما أخذ، يمكن ما راجو هسه يطلع، هذا هسه يطلع. جاكو الراجو، والله العظيم كل ما فتحه يطلع بوجهي، ما شاء الله. عندي هذا جبته من كنت بالعراق، هنا تعلقينه فوق، فوق تعلقينه او صفح على مود الكاميرا. جبته بس ما حبيته، يضايقني من احرك التليفون، من شيء يتحرك يوقع، ما حبيته. لا، اريد شيء واحدة على صفحه. ادري بي هذا حبيبتي اللي مثبتة تعليقك، اخذته ترى. والله يمكن ما راجو. زلاتي، خيار، افوكادو، سلطة مال زيت الزيتون متكونة من جزر واشكال وانواع خالين بيها، وقرنابيط وهيك، كل شيء خالين بالهذا، يعني مال زلاطة مال زيت زيتون، وليمون ورشة مال توابل مال افوكادو وخل التفاح، ويا هذا carb. مسلسل لبناني؟ شبيك؟ هسه الشعبي الشاهد شلون كريستال وستيليتو وجماعته هو يقلدون مسلسلات تركية. تبي العراق؟ الله يسمع منك. افتح هنا واخذهم واروح هناك، يعني بنفس اللحظة افتح هنا، اكلمهم، يلتمون، اخذهم واروح هناك. بس مو هسه، هسه اخذ قصص. طوق يجنن قدامك. موجودة، كنت أصلي. صوري لي الناس اللي تدز الهدايا حبيبتي، صوري لي إياهم وسوي لي فيديو تصميم، لأن ودق ما هي. حبيبتي بالليل أنا أفتح متأخر، okay، أفتح، أنا ما عندي مشكلة، بس باعي، سمعي. شكرا حبيبتي. أغلب الناس أولادها عندها مدارس، وأغلب الناس عندها وظائف، وأغلب الرياجيل عندها شغل. ما هلكد الناس تكون متواجدة. هذا الوقت كلش حلو، يعني كلش وقت مناسب هذا، الناس كلها موجودة وما عندها أي شيء، حتى اللي بالشغل راجع من شغله، بالمدرسة راجع من مدرسته، يكونون متواجدين صراحة. يعني صح بالليل التفاعل هم ما شاء الله ذاك يوم وصل 10,000، احنا كلش متأخرين، بس أنا هم راعيكم. اكو وحدة خطية تنجبر تبقى وياي، عندها دراسة، عندها شغل، بس تنجبر، يعني تدوس على روحها، فأكسر وأجبر، يعني يوم أفتح الصبح، يوم أفتح بالليل، okay. جاكم يشتغل بآسيا أو باستراليا؟ روان، شلونك حبيبتي؟ ما يشتغل باستراليا جاكو؟ بنات السعودية وبنات الإمارات، كنت أواجه وياكم مشكلة اللي هو الاتصال. يعني من زمان من كنا ناخذ كنت تاخذون عندي استشارات، كنا نتواصل على الانستغرام. فهسه انستغرام لا، هسه رقم عندنا احنا، okay. فاغلب بنات السعوديه حبيباتي love you، بنات الامارات love you too، okay. كانت عندهم مشكله انهم الواتساب عندكم ما بي اتصال، ما اعرف شنو، اكو شيء خلل عندكم بالواتساب، تمام. هلا ودق، واخيرا جيتي. فكنتوا من تحجون وياي خطيه تقولوا لي نادين اتصال ما عندنا او شيء، فعندكم برنامج اسمه بوتم، عندكم برنامج اسمه بوتم تستخدموه بكثره، شلون احنا نستخدم الواتساب، اسمه بوتم. فهذا ما كان موجود، يعني انا حكيت ويا جاسم وسالته وهو ساعدني خطيه حبيبتي شهوده يوم، وحملته وسويت account وفتحته على مودكم، وفتحته على مودكم. فبنات السعوديه المشكله انحلت، انه بوتم صار عندي وبي اتصال وبي رقم تليفوناتكم، وكلش nice، يعني كلش كلش حبيته صراحه، بحيث ما كنت اعرف بي اني انه. انه انتو هيك، بس كنتوا تقولوا لي عليه، كنت ادور عليه بال Apple Store، اكتبه ما يطلع لي، بس الظاهر نازل عندنا هاي الفتره، ما اعرف شنو موضوعه. فنزلته والحمد لله المشكلة حلت. بوتم؟ ايه هو بوتم. هذا ايش قلت خيه؟ ايش قلت انا؟ غير قلت بوتم. رحت يومين يم امي، منيرة بقيت ما اروح لها هواي. اذا ملاحظيني قبل كل weekend اني يمهن، لو هن اني يمهن لو هي يمي، هي والبنات. بالفترة الأخيرة بقيت ما اروح هواي. لما رجعت من العراق لحد الآن. البارحة قلت خل اروح، اولت البارحة. مخنوقة، قلت خل اروح يم البنات، تونس، اكل لي اكلة بيها حظ. طبخن كلش طيب خواتي، يعني انا طبخه طيب بس انا ما عندي واهس اطبخ. يعني هو احب الطبخ اللي بيه لمه. Anyways انا مشتهيه باچه، روح تلوب على الباچه صار لي اسبوع، ما اعرف ليش مشتهيه باچه. Thank you سيوف. Okay؟ فاكلتها اخر شيء بيت مصطفى الياسري من اجينا عزمونا، يعني صار تقريبا 3 اشهر ما ماكلتها، فما اعرف ليش كلش مشتهيتها. ما طلع لي هذا فيديو هنا ملعون ابن ملاعين واحد ياكل باچه وخليني اشتهيها وبقت ببالي. المهم فقلت لها نوسه مشتهيه باچه، قالت تعالي تدللين. تدللين هسه هنا موجودة؟ ان شاء الله ما هي موجودة. وش اسمها، وهم كلش طيب يسوون الزبيدي، يعني الزبيدي السمك الزبيدي عندنا كلش طيب، يقلونه يعني نقليه برا يصير يجنن يقسم. فنتم هناك لما حلو ونسوي اكل طيب، اي شيء اشتهي اني بين فترة وفترة اخابرهن يسوي لي اياه. لكن يوم اشتهيت تبسي مال لحم هم سوى لي اياه خطيه. المهم رحت عساني رحت. ابو ميرا يأرجل، يحب ارجيله. فنسوي قعدة، نجيب الكرزات والشغلات، خطيه هو يجيب ارجيلته، ونقعد قعدة عائلية جميلة ونفتح لنا مسلسل او فيلم ونتفرج. هاي قبل هيك كنا، هاي من اروح يوم هيك، يعني هيك تونس. طفل مفعوص هالطولة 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 هالطولة. هاي الكاتبة حامل، احترمي نفسك وثقلي واستجني. افتهمتي زين؟ ثقلي استجني، لا احمسك 45 انا على الوالد والديك. اذا تشوفين يوميا انت روحك حبلانه لانه دومك مشلوقه، فهاي انت حبيبتي تشوفين الناس بعين طبعك. ثقلي استجني، لا انا على الوالد والديك. لا تشوف اني اضحك واسولف، ترى تندقين بتيلي، اكرهك حياتك. اذا انت مسويتها بزازين الزرقين بالحرام فهاي مشكلتك. انا نادين الطائي، شعرايتي تسواك تسوى عشيرتك. لو عندك الحرية اللي عندي كان رحت اشتغلت بافلام البورنو. زبالة بنت الزبالة، ما حد يشتهي شيء. هسه جويسم اذا اشتهي اكله حامل جويسم، ها جويسم اذا يخابرك يقول لك مشتهي باچه، ها حامل، روح ودي للفحص، يلا ودي للسونار. النوب ما حد يقول مشتهي لي اكله، النوب كلها حوامل. رعنه. رحنا اجى ابو ميرا الساعة 10:00 من شغله، سوت له ميرا الارجيلة وحضرت له، كملت له، حطينا ميزنا وحطينا كرزاتنا، نشغل الفيلم. هذا فيلم حلو جديد نازل على نتفلكس ودا نتفرج. تونا شغلنا التلفزيون، تو ابوه صاح بق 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 بق، ابوه تو بق بق بالبقبوقة الأولى. طبعا اكو كاميرات هنا بامريكا فوق يعلقوها يم الطفل. ووحده يخلوها يمك بالصاله. وين انت؟ بالمطبخ، بالصاله. هاي كاميرا صغيرة وتطلعين راس غليص مال وليدك. والكاروك مالته وتخلينها يمك وتفتحين ال sound مالته، يعيط، يبكي، يجوع، تصعدين لا تطينه، يعني خاف ما تسمعينه، خاف بيت كبير. اختراع رهيب صراحة، يعني اختراع عظيم، اختراع جدا عظيم هذا الاختراع. زين، فجايبين حاطين هذا الجهاز صغير، واحد فوق مشنقلينه وواحد حاطينه يمهم، خطيه بينهم نايم الله يتشرب عليا ونك هذا اللي يفضفض لخالته. قعدنا تو سكت سكت، احنا مرعوبين، احنا رعب، احنا يسوي هيك احنا الرعب كنا. اما بيرة القرآن والعباس انتو سينما، اقسم بالله اروح انا اشبع ضحك وجهي منكم. ها ابو ميرة لا منظر ابو ميرة ما انسى، منظر ابو ميرة ما انسى. تو كامش هذا ارقل، تو اريد ارقل، تو صح. هاي الارقله لازم تعمرينها. عيني ايش بيها صارت حمراء؟ هذا طبعا الفلتر بعد ما اخليه يسوي العيون حمر، بعد ابد ما اخليه، كل شيء ما بيها عويناتي. ابو ميرة اي واحد يريد يسوي الارقيله لازم يعمرها، فخطيه توها تعمرت الارقيله، تو طلع دخان، بس هذا الصوت طلع يمنا بالكاميرا، بس طلع اول هاي ممنوع من عن باتا الدخان يا معلوش. يعني ميرة دخلتنا انذار لحد ما كبرت، وعلوش هسه دخلنا انذار لحد ما يكبر. okay خطيه بعده تو ساحب نفس، يريد يسحب النفس كان يسكت، بس سمعنا الصوت شو يسوي؟ شيلي قومي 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 ميرة، شيليها شيليها، وديها وديها للمطبخ، وديها، وخر وخر الجمرات، افتحي الشبابك. فتحي الشبابيك فتحي الشبابيك. قامت نوسه خطيه تركض، قلت لها نوسه صعد العلوش، وبعدها كل شيء ما سوى، بس هيك سوى، بس هاي بس سواها لنا اياها، ما ندري احنا قاعد نايم راح يرجع ينام، بس سمعنا هذا الصوت. قامت نوسه صعدت تركض على الدرج، اني خطيه قلت لها يقعد الطفل دخانه، قوم شفت الارجيله حتى بعد ما طالع دخان، وديناها وصفينا المواضع. صعدت لقيتها نايم، والله العظيم روح ابوي، صعدت لقيته نايم الخايس. والبارحه خلى طشارنا ماله والي، تونا قعدنا انا وامه وابوه وخالاته، التمينا، سويت ذيك القهوة انا سويتها تخبل، ذيك القعدة الحلوة والصباح اللي يخبل، وقاعدين ونحكي بنقاشاتنا العائلية الجميلة البائسة اليائسه، والعائلة التمت البريطانية المالكة، وقاعدين ذيك القعدة تخبل، يعني ذيك القعدة تجنن، يعني قعدة حلوة، ودي نشرب قهوة، وابوهم خطيه تو فتح الشباك ودي ارقل، والله انا ما مقهوره بس على محمد، تو لزم الهاي ارقله يريد يارقل، ولك عيني توها امه نيمته، واني اسوي القهوة صعدت نيمته، يعني اقل شيء ياخذ له فد نص ساعة، اقل شيء، اقسم بالله ما عبر ال10 دقائق. زين تونا قعدنا، تو ابو خطيه ارقل، طلعت الدخانه، صرخ ذاك الصريخ، قعد صعدت خطيه، ايش قالت له نوسه؟ قالت له انت ابقى دخن، انا راح اصعد اسد الباب على مود الدخان وانيمه واجي. تاخرت ربع ساعة واباوع على ابو، ما اضحك والله العظيم ما مقهوره بس على ابو ميرة. كنا واحد مبتدئ حتى لا طلع دخان هواي. اخر شيء خطيه انقهرت على نوسه، قلت لها نوسه اذا قاعد علوش نزليه، قهوتك بردت حبيبتي. جابته ونزلت، طشر ابوه طشر، خطيه قام يركض وداها للهاي، وخر شو اسمها ممنوع ابد، ما يصير يدخنون اذا طفل موجود نهائيا. هاي ميرا هم هيك عانوا معاناة، دمرت لحد ما عبرت ميرا السنة. نعم. اخر شيء طردتهم، احنا نام بالصاله انا وعلاوي. قلت له اخذي جهالك خروجتك واخذي رجلك وطلعوا صعدوا فوق، اديتوني حيل اديتوني وسلبتوا راحتي. الساعة 2 اريد ننام، نريد ننام، انتم حاطين جهالكم وقاعدين يمي، ايش تردون؟ صعدوا خطية، صعدوا خذوا جهالهم وصعدوا فوق. ناسين الكاميرا مفتوحة جوا، الصوت ما سادينه. تونا اجينا ناكل، اجينا ننام انا وعلاها. ايش قد تاكلين حبيبتي؟ بالعافية على قلبي وفؤادي يا قلبي، اذا جوعانة روح اكلي، ماك علاقة بي. اجينا ننام واسمع لك الصوت مالته فوق، يطلع يمي بالكاميرا. دزمت الكاميرا وشلعتها من الكهرباء. نمنا بال2:30، قول 3 اللي نمنا. تمام؟ ابوهم من الصبح يطلع للشغل بال7، ترى بال7 سمعنا العياطات صبحت. ميرا واخوها قعدوا. علاوي شو يقول؟ انا ماما مو قلت لك، انا قلت لك، لو ما قلت لك، قلت لك ماما انا بالعطله اريد انام الصبح، انا يوميا اقعد الساعة 6، انا اريد اخذ rest، انا جسمي يحتاج نوم، انت ليش تجيبيني هنا؟ انا ما اقدر. لزمت راسي وبسته، قلت له بالقران يما ما اسمع كلامك بعد خسران. هاي 3 اسابيع كل ما اردك ما تخليني، زين؟ هم زين يما قلت لي والله block حبيبي، الله block حبيبي. قلت له يما منين القاها منك منهم؟ جهال يعني شو يسوون؟ أنا ما مسؤول، أنا مو مشكلتي، this is not my problem، أنا عندي بيت، عندي بيت quiet، أنا أريد أنام، أريد أنام بشربايتي، أريد أرتاح. كسر خاطري. قلت له بس حقير، هاي شوفها ماما نوسه، ها؟ منو ساعدني بتربيتك وأنت صغير بعدك؟ كان عمرك 6 اشهر 7 اشهر من كنا ببيت بيبيتك، هي هاي شايتك شيل يا حقير، غير نتحمل اولادها شوية، كان بس هي تحملتك. مامي this is best، لا تحاكيني بال best، اني هسه اني now. تحاكيني بالماضي ما لي علاقة، اني هسه حاليا قاعد احكي، الماضي ما لي علاقة بي، لا تقعدين تذكريني، okay؟ انتو sisters، وحده تسوي شيء للثاني، اني ما مسؤول. انا على يومك علاوي، انا على قلبك. هاي صار لها ساعة ما مكملتها، شوفيها خبزة واحدة ريشة، ريشة الله وكيله محمد كثير، ريشة صار لي ساعة ما مكملتها، صار لي ساعة ما مكملتها، وأكثر بالمخلمة أكثر من الخبزة أخلي حتى أستفيد من فوائد الأكلة. الله يعافيك يا قلبي. ريشه اقسم بالله ريشه، باعي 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 باعي، ماكو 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 حد، ماكو، باعي. اكثر الخبز اللي من اكله ما اتاذى نهائيا منه وما احس باي ضيق، كلش احبه. هو التوست اللي بالشوفان الاسمر، اكثر اثنين احبهم. وأحب تمن البرغل كلش صحي، كلش كلش، وتمن العدس. بنات جربوا هاي الزلاطة لأزواجكم، والله كلش راح يشكروكم عليها والله، ولأولادكم كلش صحية، جنن. مو بس صحية، صحية وتشبع، يعني تعتبر سناك. طبعا صار لي 17 ساعة صايمة. شوية آكل وجبة ثقيلة. طيبتها كلها بالليمون، by the way، يعني ليمون وخل التفاح. هي زلاطة الخس تجنن، انا اسويها الظهر. انا اقصد على الريوقات، اولادكم اللي يروحوا لل school شي، زوجك من يطلع الصبح ما عندك مجال تسوين طبخ، مستعجل، سوي له هاي زلاطه او خلي له اياه بحافظه وانطيه اياه، والله ياكلها ويدعي لك. والله يعني يفتح بيها الصبحيه، يتريق بيها، تجنن، كلها فوائد. هسه اصعدها جهات اتصالي، بس اخلص وادير هناك اصعدها تدلل. خليها جاهزه وانتبهي، ترى اذا اعطيتيني كتم مرة الثانيه بعد ما اصعدك، ازعل عليك. يعني لا بشيرات ولا بمصارتنا وين مليون، صدق تحجن؟ والله عبالي وصلنا 3 مليون، اقسم بالله قبل شوي عبالي 3 مليون وصلنا. الله يعافيك عزيزة حبيبتي. بعد طيارتين ونكمل الهدف، يلا. القاعدة تصير مرتبة. تختلف أسعار الشحن حبيبتي من دولة لدولة، ما حد ماكلها غير احنا اللي بأمريكا، الله العلي العظيم. صدق صدق تجينا الفتافيت. هذا الجاكو هم ما يرضى واحد، هم يسوون هيك الجاكو، هم يقبلون واحد يسوق بالسيارة وما أعرف شنو. بس هسه راح يوقع، مسوي مقاطعة عليه. صراحة لا تزعلون، يعني الخلايجة إذا سووا مقاطعة من برنامج، البرنامج يموت صراحة. يعني ما أدري شافص شفصة تيك توك وياهم، تيك توك شافص شفصة ويا الخلايجة، والخلايجة مقاطعينه. ماشي مسوي تيك توك يقول لهم عيدوا سياستكم، يمكن على مود الفلوس اللي يحصلونها خطية، كل شيء ما قاعد يعني مو ما يوصل لهم خير، يوصل، بس النسبة الأكبر 70% هذا ظلم، ظلم أبد ماكو عدالة. هم شعب شيوعي ما يعترفون بالله، معروفين التشاينيزيين هم رب الشيوعية، شيوعي يعني ما يعرف الله، ما عنده يعني ملحد، فما يعرفون بالعدالة. والله شنو واحد 70% تاخذون أنتم من حقه؟ هو القاعد وهو المكسور ظهره، وهو اللي يقدم المحتوى، وهو اللي يلعب، وهو يلطش بيض على وجهه، وهو اللي يدمر نفسه، وهو اللي يأذي روحه، وهو اللي يسوي جمهور، وهو اللي يرفع لك البرنامج. على أساس تاخذ 70% من عنده، تاخذ 70% من عنده، ومن يجي يحول المسكين من الحساب يحول للبنك أو يحول لأي حساب مالي تستقطعون هم من عنده. يجي من يوصل للحساب المالي يريد يحول من الحساب المالي للبنك، هم الحساب يستقطع من عنده. ترى ايش طلعت هاي؟ وفوق ذني كلهن الضريبه، هنا بامريكا كلها ضريبه، فوق هذا كله نهايه السنه يعني تجيش ضريبه يعني يقسمون ظهرك تقسم بيها. حق هاي النعمه، وحق هاي النعمه ال 100 دولار توصل لي، وحق هاي النعمه توصل لي 30 دولار، وحق هاي النعمه الشحن اللي شحنينه ب 100 دولار توصل النادي الطائي صافي 30 دولار. تقولون وتآمنون بالله؟ ونهاية السنة يجينا استقطاع مال الضريبة. فكلش قاسي هذا البرنامج وكلش ظالم، وإلى يوم ويوقع. لو يغيرون سياسته يسوونها 50%، يعني 50% للشخص و50% للشركة، okay، حاله حال كل بقية الشركات، يوتيوب، فيسبوك، انستغرام، سناب شات، عادي. يعني شنو انت على اساس تاخذ 70% من العالم وتقسم ظهره بالضرائب؟ ايه انا باحة شفت بالهاي خلايجة كلهم قاطعين، مو بس السعوديين، كويتيين، كلش هواي البارحة شفت حملة رهيبة على شو اسمها. أنا من يوم يومي المكان اللي أشوف بيه دعم اشوف بيه مشاهدات واشوف بيه تفاعل، اچلب بيه من يوم يوم. تعرفون بيه، انا كل مكان اطب له وكل حساب اسويه انجحه انجحه واوصله مرحلة النجاح واروح افتح بمكان ثاني وابقى متواصله. هسه الفيس ما تركته، الانستا ما تركته، التيك توك متواجده. باكر عقبه جاكو اذا الله وفقني بيه، التيك توك مستحيل اتركه. ليش اقاطع التيك توك؟ يما ايش عندي وياه قاطعه؟ انا شو نسوي؟ شلون بالله؟ شو يقول المثل؟ قليل دائم خير من كثير منقطع. علي من خاله قاطع، ايش عندي وياه؟ هو هسه يقاطع وحده، والله هسه راح يوقع وقعه. شوفوا، قولي نادين قالت، اذا ما يغير سياسته وينتبه وينطي العالم حقها. يعني هذا الجزائري كريم جاب 100 مليون نقطة، الوحيد العربي بالوطن العربي كله جاب هذا الرقم، صح؟ ما حد جابه. يعني يعتبر هذا الولد السعودي الأسمراني الحليو، نسيت اسمه، قعيد، قعيد، لا يا ربي خاف لفظتها غلط، قعيد هيك اسمه، okay؟ أنا أشوف بنظري هو وسعود يعتبرون قوي أقوياء، بس هذا الولد كريم الجزائري أو تونسي ما أعرف شنو هويته، وصل 100 مليون نقطة، سوى جولة رسمية قبل أسبوع وصل 100 مليون نقطة. تعرفون شنو 100 مليون؟ تشوفون العدد؟ 100 مليون نقطة. ايش قد تطلع هاي 100 مليون نقطة؟ تطلع مليار دولار. إذا تريد تحسبونها صح، الولد إذا يريد يجي له الصافي من تتحول هاي النقاط، لأن على حسب الهدايا كنا نعرف بيش نشحن، المفروض مون مليار. تحسبوها 1 مليار، تمام؟ ال1 مليار المفروض، بس تدرون هذا ايش قد يوصل له؟ 1 مليون، 1 مليون، sorry 1 مليون، 1 مليون، sorry 1 مليون، okay، 1 مليون دولار، sorry حبيباتي والله عذروني اسفه، 1 مليون دولار، تمام؟ هذا المفروض الجولة مالته بيها 1 مليون دولار. هسه الولد غايب واحد، الله فوق الراس، وانا ما اعرفه نهائيا، ما اعرفه، شفته بالصدفة. هذا مو هو الربحان، هو ربحان بس نسبة ربحه قليلة. منو الرابح الأكبر؟ الرابح الأكبر شركة تيك توك. يعني ثلث المبلغ يوصل له، ثلث المبلغ، وانت قيسي ثلث المبلغ، يعني لو يوصل له 300,000 لو ما يوصل له. مليون واحد يقدر هسه عنده فلوس يسوي منصة نفس style التيك توك، لايفات وجولات ونقاط وهدايا. هنودي okay هلو بيك، ويسويها 50، اقسم بالله العلي العظيم يا التيك توك ما يظل له ذكر، ما يبقى له ذكر، بس يجي هسه برنامج قوي يسوي نفس السياسة الناس كلها تحول عليه، لأنه كمية الظلم والبوق العلني بهذا البرنامج صارت بعد لا تطاق. يعني واحد يحصل بجولة 1 مليون دولار توصل له 300,000، حتى الله من فوق ما يرضى، و700,000 تروح للشركة، ما أعرف. رحمة انخطبوا وانت شو وقت تنخطبين؟ شنو يما؟ من اللي انخطبوا وانا شو وقت انخطب؟ من الاسمين اللي ذكرتيهم انخطبوا؟ هاي 4700 واحد موجود وكلكم بال live. ما اقول لكم بس شي واحد لان ما اريد اغرد، ما حد يعرفك يا لبن الا اللي بال social media. بكره. نقعد جنب الحيطة. طلقني، فسخنا، تعاركنا، انتهت العلاقة، ماكو قسمة. احنا نسمع الزيطة كن هذا هيك راح نكون الكل. يوم نادين الطائي والله قلتيها، بس انت فاهمة العالم، برج الجوزاء ماكو اذكى منه بالكوكب. ذكروني ذكروني، اخذوكم فترة حسبوها، ذكروني. ما ورا ذولاك الاثنين خطية، وينهم هسه؟ قشمر يظل طول عمره قشمر. اذا بدنا نخطب يعني ما نخطب هسه، اذا بدنا نخطب نسوي لكم افلام هنديه وترندات. هاي بأربيل، جيهان بأربيل، مو قبل شهر سوت زفاف ملكي يا وهذا ابو قريعه وقريعته على عيونه وعاشق وما ينطونه. زفاف ملكي سووه مال بجع، بحيرة البجع، شفتوها؟ اسمها هي؟ هاشم اسمها الاول وابوها هاشم، okay ما احب اذكر اسماء اني. ها؟ طلعت البارحة قالت احنا طلقنا، والله العظيم طلقوا ابوي. والله العظيم طلقوا. هيك اخذوا ناس. اشوف اني ما الوم المشاهير والله العظيم، اي والله صدق احا، والله صدق على قولة باسم يوسف احا، okay؟ اني ما الوم المشاهير والله العظيم، والله ما الوم المشاهير نهائيا، ما الومهم. يعني ما الومهم، ذول يسوون هاي الحركات هسه قاعد تشوفونها والقرآن ما الومهم. ليش؟ انا اقول لكم ليش. لان ذول مشوا وياكم صح وحكوا بما يرضي الله وصاروا صادقين وياكم ونشروا يومياتهم وسووا اللي سووه، كل واحد ومحتواه. ما مشوا وياكم، لا لقوا مشاهدات، لا لقوا دعم منكم، لا لقوا تشجيع. يطلع واحد يسولف سالفة زينة ما يلقى من عندكم دعم، تطلع واحدة بأمان الله تقدم الشي مكياج، style، تسوي طبخ، whatever. ما تشوف منكم شو تسوي، تشوفكم انتم شو تحبون، مو انتم الاهم، مو هو الجمهور المهم، مو المهم المشهور، المهم اللي شهره منو، المهم انتم الجمهور، انتم شو تحبون احنا نسوي. يعني انتم شو تحبون جمهورنا، فانتم جمهورنا، انتم لو ما انتم احنا ما موجودين، لو ما انتم احضرها، اي وحده تذكر اي اسم احضرها، احضرها مو سوي لها كتم، لو ما انتم احنا ما لنا وجود، اي مشهور بالكوكب لو ما الجمهور ما له وجود. فغصبا ما على المشهور يشوف جمهوره شي يحب وشي يريد، جمهور واعي وما تعبر عليه العبرة وذكي وعقله كبير ومحترم، يحترم عقله ويمشي باللي يريده عقله. جمهور أطفال وكلها زعاطيط وكلها مراهقين وكلها من فوق نادين ومن جوا جويسم وكلها شعراتها كلها دهن وكلها لا خبرة ولا شيء، دول يموتون على واحد يكذب عليهم، كذب عليهم، اضحك عليهم، مثل عليهم، اطلع ترندات براسهم. ليش هم هيك يردون؟ الجمهور هيك يريد، فشي يسوي المشهور؟ يمشي مثل ما هم يردون. واحد يقول لك اني حيوان، اني حيوان.